بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع اعتکاف اور آئی احکامانی بابتا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری عشریاں ماہ رمضان المبارک تہا اعتکاف کتگ علیہ الصلاة والسلام، دا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دات علیہ الصلاة والسلام۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری عشرہ اعتکاف کتگ، حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دات۔ علیہ الصلاة والسلام ہدی مبارک ہمے بیتا، سنت مبارک ہمے بیتا۔ پدا آئی چہ رند، ثم اعتکف ازواجہ من بعدہ، پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدما مئے مات انت، ازواج مطہراتا اعتکاف کتگ رضی اللہ تعالی عنہن۔ اور اعتکاف گوستگیں شریعتاں تہا ہم موجود بیتا، گوستگیں امتاں تہا ہم موجود بیتگ۔ دلیل رب العالمین سبحانہ و تعالی فرمان: وعہدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ تو اے یک دلیلے کہ اعتکاف حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام زمانگا موجود بیتگ۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتک پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، گوشتی: واجہ، ما نذر کتا، ما قول کتا واجہ جاہلیتا کہ ما یک شپے مسجد الحرام اعتکاف بکناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اوف بنذرک، وتی نذرا، وتی قولا پورا بکن۔ تو یک دلیل کہ اعتکاف جاہلیتا ہوں بیتگ، پیغمبر صلی اللہ علیہ وسلم بعثتا چہ پیسرتر علیہ الصلوۃ والسلام گا۔ اور اعتکاف معنی اصطلاحاً ہمشی کہ انسان مسیت مجاورتا کنت، مسیتا نندی، رب العالمین سبحانہ و تعالی عبادتا کنت۔ اور علماء کرامانی اجماع انت کہ اے مشروع انت، مردین آدمانی حقا مشروع انت۔ و ہمے وڑا جنین آدم ہم اعتکاف کت کنا، انگا فتنت موجود مبی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدم مئے ماتا ازواج مطہرات امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن آیانا ہم اعتکاف کتگ۔ اور اعتکاف افضل ترین و شترین وقت ہمیشیں کہ ماہ رمضان المبارک آخری دہیں روچ، عشرۃ اواخر، آخری عشرہ مردم اعتکاف بکنت۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک ہمے بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت ہمے بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری عشرہ اعتکاف کتگ علیہ الصلوۃ والسلام۔ اور اعتکاف حکمت ہمیشیں کہ انسان چہ دنیا چی منقطع بی بی، دنیا یلا بدنت، مردمانا یلا بدنت، وتارا فارغ بکن عبادتانی واسطہ، وتارا مصروف بکن گو عبادتانی گوما، رب العالمین سبحانہ و تعالی عبادتان تہا مصروف بی بی۔ اور ہم انسان اشی ہوں نیتا کنت کہ آیا لیلۃ القدر ہوں برسی، لیلۃ القدر ہوں انسان پٹی۔ اور اعتکاف کمترین مدت نیستیں، کمترین حد اعتکاف نیستیں۔ بمعنی کہ انگا مردمانی عرف تہا اے موجود ہے کہ انسانی یک گھنٹہ یا اعتکاف کت کن تو ای جائز انت۔ لہذا انگا یک انسانی آخری دہیں عشریاں اعتکاف کت نہ کن، گوشی ما تاکیں شپانا اعتکاف کناں کہ اودا گیشتر چانس ہستیں کہ آ شپانا لیلۃ القدر آ انسانا برسی، تو اے جائز انت، اے انشاءاللہ جائز انت۔ اور اعتکاف صحت واسطہ لہتی شرط شروط ہستاں۔ اولی شرط ہمیشی انت کہ اعتکاف مسیت تہا بی بی، مسجد تہا بی بی۔ تو جائز نہ انت کہ یک انسانی غیر مسجد تہا اعتکاف کا۔ اشتہا داخل بی ہما جنین آدم کہ گوشاں ما لوگ تہا اعتکاف کنگا انت، آئین اعتکاف صحیح نہ انت۔ اگہ جنین آدمی لوٹی اعتکاف کنت، آ برو مسیت اعتکاف بکن۔ و ہم ما ذکر کتگا کہ فتنت موجود مبی۔ و دومی شرط ہمیشی کہ انسان تو مسیت تہا موجود ہے، مسیت چی درمیا، پرچا کہ تو مسیت چی در کئے تئی اعتکاف باطل بی۔ نی یکے جست کنتے کہ من مسیت چی بے درت کت نہ کناں وہدے کہ من اعتکاف با؟ مشی نہ، اشتہا سے حالت ہستے انسانے۔ اعتکاف حالتا انسان وہدے کہ مسیتا چی در کئے، وتی معتکفا چی در کئے تے آئی سے حالتا۔ اولی حالت ہمیشی کہ یک انسانی گوشی من در کایاں چا وتی اعتکاف جاگہ چی یک ہنچین چیزی واسطہ کہ آ ضرورت ہیں، انسان حاجت یا مثال کے طور پر یکے گوشی ما اکرمکم اللہ رواں قضائے حاجتا، و ہمے وڑا کہ گوشی من لوٹاں در کایاں وتی واسطہ ورگ گراں، اے جائز انت، اے انسان اعتکافا باطل نہ کنت۔ اور علماء کرامانی اس طرح اتفاق انت۔ اے اولی حالت ہے۔ اور دومی حالت ہمیشی انگا یک انسانی چہ مسیتا چی در بے، وتی اعتکاف جاگہ چی در بے، یک ہنچیں کاری واسطہ آ کار گوشی آئی واسطہ لازمی انت۔ مثال کے طور پر یکے گوشی مرواں مریضی زیارتا، یا کہ انا مرواں جنازتی سرا نماز وانگا۔ آ یک انسانے وہدے کہ مسیتا چہ در کئے، چشیں کاری واسطہ، چشیں عبادتی واسطہ، آیا آ انسان اعتکاف باطل بی ولا نبی؟ اے علماء کرامانی درمیان یک اختلافی مسئلہ اے۔ شیخ ادا ذکر کتا، گوشی، واللہ اعلم، اقرب ترین قول ہمشیں، اشتہا تفصیل ہست۔ انگا انسان مسیتا چہ دراتک یک مریضے زیارت واسطہ یا کہ اناں مرواں جنازے سرا نماز وانگا، اے مریض یا کہ اناں اے میت ہنچیں یک شخصے کہ آئی حق اے انسان سرا ہست، مثال کے طور پر آئی پت انت یا کہ اناں آئی مات انت یا کہ اناں برات انت، گوہار انت، تو آئی واسطہ درآیگ چہ مسیتا چہ جائز انت۔ ہاں، البتہ انگا آ مریض انت یا کہ اناں میت انت، آ شخصا اے انسان سرا حق نے، تو اے حالتا شیخا ذکر کتا کہ آ بایدیں کہ مسیتا چہ در مئے، آ بایدیں اے حالتا چہ مسیتا چہ در مئے۔ تو اے دومی حالتا۔ سیمی حالت ہمشیں کہ یک انسانے مسیتا چہ در کیت حالت اعتکافا بغیر حاجتا۔ مثال کے طور پر یکے یک دنیاوی کاری واسطہ در کے، یکے در کے تجارت واسطہ، اے انسان اعتکافا باطل کنت، اے انسان اعتکافا باطل کنت۔ و ہمے وڑا وہدے کہ انسان تو اعتکاف آئے، اور انسان اعتکاف کجام ٹیما باطل بیتیں؟ وہدے کہ دو چیز پیش بے۔ اولی ہمشے کہ انسان چہ مسیتا چہ در بے، اور ایشی تفصیل کم کہ بستر ما ذکر کتگا۔ اور دومی ہمشے کہ جماع اور آئی مقدمات۔ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک کے تہا ارشاد فرمائنی، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ اے یک اشارہ کہ جماع اور آئی مقدمات کہ جماع چہ پیسرتر باں، انسانی انگا اعتکاف حالتا اے کارا بکنت، آئی اعتکاف باطل بی۔ اور وہدے کہ انسان تو اعتکافا نشتگے و تارا عبادتان تہا مصروف بکن و خاص کر نماز، نفلی نماز گو کثرت گما بوان، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک ہمے بیتا آخری دہیں شپانا۔ لیکن افسوس ما گندیں کہ لہتے مردم اعتکافا نشتگ اور آ وتارا آیاں مصروف کتا گوں موبائلانی گوما، یا اناں تو گندے لہتے مردم یا دومیگا گوں گپاں انت، ہنچیں ہبراں کہ اشانی ہچ فائدہ مقصد نی۔ تو اے اعتکاف مقصد نہیں عزیزان محترم، اعتکاف مقصد ہمشیں کہ تو خلوت چیا اختیار کتا، تو چیا اتکے مستا نشتگے، تو دنیا یل داتگ۔ تئی مقصد ہمشا کہ تو بیائے رب العالمین عبادت بکنے سبحانہ و تعالی، رب العالمین ذکر تہا تو وسر مصروف بکنے۔ نی تو اتکے اعتکافا نشتگے، ترا دستائیں موبائل، تو ہمیں سوشل میڈیا تہا ئے یا کہ اناں تو مردمانی گوما گپا ئے، لہتے والعیاذ باللہ ہمینچکا دا سر بی کہ مسیت تہا حالت اعتکافا غیبت تہا تو گندے مبتلا انت، ایش پچا بشود، آئی باپشتا ہبر بکن، اے جائز نہ انت، اے اعتکاف مقصد نہیں۔ تو انسان وہدے کہ تو اعتکافا کہ نندے، بایدیں کہ آئی آداب اختیار بکن اور بزان کہ تی مقصد چی انت تو اعتکافا نشتگے۔ مقصد انچو کہ ما پیسرتر ہوں گوشتگا، پدا ہوں گوشیں کہ اعتکاف مقصد ہمشے کہ انسان دنیا چی منقطع بی، خلوت اختیار کنت، تو مسیت تہا اتکگے رب العالمین عبادت تہا وترا مصروف بکن۔ گو کثرت گوما رب العالمین سبحانہ و تعالی ذکر تہا وترا مصروف بکن۔ قرآن پاک تلاوت بکن، نفلی نماز بوان، دعا بلوٹ، اللہ سبحانہ و تعالی ذکر بکن۔ تو اعتکاف مقصد ہمیش انت۔ تو اے چنانچہ میں مرچیگیں موضوع اعتکاف و آئی احکامانی بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔